بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں دے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اپڈیٹ، کیونکہ سولر دے ریٹاں دے وچ آہستہ آہستہ کمی آندی پئی ہے۔ تاں فی الحال کوئی 2 یا 3 ݙینہاں دے وچ کوئی خاص زیادہ رد و بدل کوئی نہیں تھیا، ریٹاں دے وچ آہستہ آہستہ تھئے کم ہن۔ اور سارے سولر پینل دے ریٹ مزید آہستہ آہستہ کم تھئن، کیونکہ N type they rate we, Canadian N type دا اوندا ریٹ زیادہ ہے، اوندے وچ وی کافی کمی آئی ہے۔ تاں اڄ دی ساݙے لئیے دی جیڑھی پوزیشن ہے، او وی تہاکوں شیئر کرینے۔ سب توں پہلے میں کجھ اے وی ݙسائی ونڄاں دوستاں کوں، کیونکہ کافی دوست ساکوں اس سائیڈ تے رابطہ وی کریندن۔ تے اگر کہیں بھائی کوں اے گریڈ دے پینل ٹیئر 1 دے، لونجی، جنکو، کینیڈین، انہاں ترائے کمپنیاں دے وچ کہیں کوں وی چاہیدا ہووے تاں مال اوکوں مل ویسی پھالیہ دے وچ۔ تاں ساݙے بھائی ہن پئے ڈاکٹر امجد صاحب، اوندے کولوں مال مل ویسی، انہاں the number ݙیسوں، اتھائیں ساݙا مال ویندے۔ تاں اوں علاقے دے وچ تاں اتھاں وی انہاں کوں مال مل ویسی، اوں ایریا دا کوئی وی بندہ رابطہ کریسی انشاءاللہ اوکوں مال اتھاں مل ویسی۔ تاں سب توں پہلے اڄ تہاکوں ݙساؤں اتھاں ساݙے لئیے دے وچ لونجی ہائیمو 6 جیڑھی پوزیشن ہے پئی، 580 والا مال 42 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے ہائیمو 5، 555 واٹ۔ اوندی وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی او 41.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے لونجی ہائیمو 7، 565 اور 70 دے وچ او مال آئے۔ تاں اوندا اس ٹائم ریٹ ساݙے لئیے دے وچ کوئی خاص نہیں ملدا پیا۔ تاں اگر کوئی بندہ ݙیندا پئے تاں او ݙیندا پئے 49 روپے پر واٹ، کیونکہ او مال اس ٹائم ساݙے لئیے دے وچ کوئی نہیں۔ تقریباً ݙسیندے پئن کہ 4 توں 5 تاریخ دے دوران آ ویسی، تاں فی الحال اوندا صحیح ریٹ the پتہ اوں ویلے لڳسی۔ تاں باقی ہے اس توں علاوہ Canadian N type, Canadian N type دا وی ریٹ اس ٹائم 580 والے دا جیڑھا چلدا پئے، او ہے 46.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے Canadian P type, Canadian P type دی وی پوزیشن ایویں کہ پہلے اوندا ریٹ تھوڑا اپ تھئے، تاں ہݨ اس ٹائم ڈاؤن ہے پیا 42.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو پی ٹائپ 555 واٹ، اوندا وی اس ٹائم مارکیٹ دے وچ جیڑھا ریٹ ہے پیا 41 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے سولر، جے اے دی وی پوزیشن ایویں کہ جیڑھا اوندا این ٹائپ the مال ہے پیا 44، 44.5 روپے پر واٹ، اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے پیا 41، 41.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ اے وی میں ݙسائی ونڄاں کہ جیڑھا جے اے the rate ہے پیا، ایندے وچ بعض اوقات تھوڑا بہت رد بدل وی آ سڳدے، کیونکہ ساݙے لئیے دے وچ مال کوئی نہیں ہوندا، ایندا ریٹ ساکوں ٻاہروں گھنݨا پوندے، ٻیاں لوکاں کولوں گھنݨا پوندے، ٻیاں دکانداراں توں گھنݨا پوندے۔ ساݙے لئیے دے وچ اے ذرا گھٹ چلدے ایں وجہ دے اتے۔ اور اس توں علاوہ باقی ہے ٹرینا سولر، ٹرینا دی وی پوزیشن ایویں ہے کہ اوندا وی جیڑھا این ٹائپ they مال ہن پئے 44، 44.5 روپے، اور پی ٹائپ دا جیڑھا اوندا ریٹ ہے پیا او 41 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے انوریکس ٹاپ کون بائی فیشل، اوندا وی اس ٹائم جیڑھا پوزیشن ہے ریٹ دی، تاں او وی جیڑھا ڈبل گلاس ہے پیا، او ہے 50 روپے پر واٹ، اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے پیا، او ہے 43.5 روپے پر واٹ انوریکس دا۔ اور اس توں علاوہ باقی ہے سوگو کمپنی دا وی کوئی دوست پچھدن، تاں اوندا وی جیڑھا اس ٹائم ریٹ چلدا پئے 42 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی کافی دوست پچھدن کہ اے جیڑھا ایہو ہے پیا، ٻیاں نویاں کمپنیاں دے مال ہن پئے، انہاں دی کیا صورتحال ہے یا اچھے ہن یا کیا کنڈیشن انہاں دی، کیونکہ سولر پینل دی جیڑھی عام کمپنیاں دے آندے پئن، اے ذرا کم ایفیشنسی دے وچ ہن۔ او مزید وی ویسے اوندی ایہو چیک کر گھدا کہ کتنی ایفیشنسی دا پینل ہے پیا۔ اگر اچھی ایفیشنسی دا، 23 ایفیشنسی، 23.25 ایفیشنسی، 23.5 ایفیشنسی تک جیڑھا پینل آوے، اوندا رزلٹ ٻہوں ہی اچھا آندے۔ تاں اوں چیز کوں ݙیکھ گھنسو، اوندے مطابق پینل دا انتخاب کریسو۔ ویسے اس ٹائم جیڑھا اچھی توں اچھی ایفیشنسی والا پینل آندا پئے، ہائیمو 7 دا آندا پئے، اور جنکو این ٹائپ the یا کینیڈین این ٹائپ دے جیڑھے مال آندے پئن، ٻہوں ہی ٹاپ ایفیشنسی چ اور ٻہوں ہی ٹاپ رزلٹ دے وچ اے پینل آندے پئن۔ تاں مزید وی چیک کر گھدا کرو، ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔